وقت ہے، چند لمحے انہاں ہستیاں دا ذکر کرݨا چاہندا ہاں، جنہاں دے ذکر واسطے کائنات کوں ترتیب ݙتا ڳئے۔ مولائے کائنات بانیان دے اے فرش عزا وچھایا اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ بابے شمیم شاہ انہاں کوں کلی صحت عطا ہووے۔ مولا شاہ صاحب انہاں دے بیٹاں دی زندگی دراز فرماوے۔ اتنا وݙا اہتمام سال پہ سال کریندے ہن تاں انہاں دی توفیقات وچ اضافہ ہووے اور آل محمد انہاں کوں ڈھیر رزق عطا فرماوے۔ کتاب دا ناں ہے فضائل مرتضوی۔ لکھݨ آلے ہن مولوی باقر دہلوی۔ فی زمانہ اس پر فتن دور دے وچ، اس پر آشوب دور دے وچ، جݙاں عقیدے روز بروز بدلدے پئے ہن، لوگاں دے مزاج بدلدے پئے ہن، تہاݙی تالیف عقیدہ واسطے ہک ڳالھ کرݨا چاہندا ہاں۔ کتاب دا ناں میں پہلے ݙسا ہے تاکہ اعتراض دی گنجائش نہ راہوے۔ فیصل شاہ جی، المیہ اے ہے جو او بندہ وی کتاب دا حوالہ منگدا ہے جیڑھا اخبار نہیں پڑھ سڳدا۔ وگرنہ آل محمد دے فضائل اچ اے کتاباں دے حوالے ضروری نہیں ہوندے۔ جݙاں کتاباں نہ ہن تاں اے ہستیاں کوئی نہ ہن۔ اچھا، کتاب دا ناں ہے فضائل مرتضوی بھائی غلام اکبر۔ اس کتاب دے وچ مولوی محمد باقر دہلوی بڑے اسرار لکھے ہن آل محمد دے۔ ہک اسرار تہاݙے جھولیاں تئیں پہنچاوݨا چاہندا۔ جناب شہنشاہ انبیاء دی محفل لڳی ہوئی ہے جو اچانک مسجد دے ٻاہروں شور تھئے۔ سرکار پچھا ہے، سلمان، ݙیکھا پتہ کر، اے شور کیہاں ہے؟ ہک نوجوان حواس باختہ پریشان حال مسجد دے وچ داخل تھئے۔ اوں آکھے، سرکار، مدینے دے وچ ہک جن داخل تھی ڳئے۔ سرکار فرمائے، پریشان نہ تھیوو، شالا بھڄدا ہویا بندہ ٹھیک ودا ہووے۔ سرکار فرمائے، پریشان نہ تھیوو، او میری ملاقات واسطے آندا پیا ہے۔ بسم اللہ۔ مجلس اسے دی ہوندی ہے جیندی توجہ ہوندی ہے۔ سرکار فرمائے، پریشان نہ تھیوو، خاطر جمع رکھو، او میری ملاقات واسطے آندا پیا ہے۔ بس ایہے ڳالھیں جاری ہن جو مسجد دے وچ جن داخل تھئے۔ 7، 7 گز لمبے وال، 40 گز لمبا قد، شعلہ مریندیاں ہوئیاں اکھیں، ہتھ لیف خرما دے نال بابا شمیم شاہ جی ٻدھے ہوئے ہن۔ ہݨ تہاݙا مجمع سوال میں تے کرے بھئی لیف خرما دا آسان ترین سرائیکی دا ترجمہ کر، تاں میں ݙساواں جو خجی دے پھوترے کوں لیف خرما آہدے ہیوے۔ خرما کھجور کوں آکھا ویندا ہے، لیف پتے کوں آکھا ویندا ہے، انگریزی زبان دے وچ وی پتے کوں ہی آکھا ویندا ہے لیف۔ ہتھ ٻدھے ہوئے نس، رخساراں چوں خون وہندا ودا ہسی۔ آہدے، سرکار، ہک آرزو گھن کے آیاں۔ میں حضرت آدم علیہ السلام توں 30,000 سال پہلے دنیا تے آیا ہامی۔ توجہ بھائی، توجہ، پڑھواوݨا تساں ہے، میں تاں حاضر تھی ڳیا، شاہ صاحب ہوݨاں دا حکم ہے۔ میں حضرت، اگر اے واقعہ تہاݙے ݙا دا نہ ہوندا تاں میں نہ چھیڑاں ہا۔ آہدے سرکار، غدیری صاحب، آہدے سرکار، میں حضرت آدم علیہ السلام توں 30,000 سال پہلے تے دنیا تے آیا ہامی۔ میݙے دل اچ رحم کوئی نہیں۔ میں راہگیراں دے اتے حملے کریندا ہم۔ ہک ݙیہاڑ ہک خوبرو نوجوان میݙے سامݨے آئے، میں اوندے تے حملہ کیتا ہے۔ اوں حملے دا جواب ݙتا ہے، میݙے منہ تے تماچا مارا ہسی۔ اس ݙیہاڑ توں گھن کے اڄ ݙینہہ تائیں نہ تاں میݙے رخساراں چوں خون رکا ہے۔ شاباش، ایہو ہی تہاݙا معیار ہے۔ سارے ہتھ چاؤ چا بھئی، آخر تک جواب ݙیو۔ جی بسم اللہ، مولا سلامت رکھے، حق ادا ہو ڳئے سائیں۔ رخساراں چوں اس ݙیہاڑ توں ہݨ تک نہ تاں میݙے خون رکا ہے، تے ویندی وار سرکار اوں بڑا عجیب جیہاں کم کیتا ہے۔ اوں میݙے ہتھ لیفے خرما دے نال، خجی دے پھوترے دے نال ٻدھ کے آپ غائب تھی ڳئے۔ توجہ بھائی، منزل تے آیا کھڑوتاں۔ حضرت آدم علیہ السلام دا زمانہ آیا، میں انہاں دی بارگاہ دے وچ پیش تھیوم۔ میں اپݨی عرض کیتی، میں کہ سرکار ایویں ایویں میݙے نال واقعہ پیش آیا ہے، کجھ کوشش کرو ہا، میݙے ہتھ وی کھولو تے میݙے رخساراں دا وی علاج کرو۔ سرکار پوری کوشش کیتی، لیکن ناکام تھئے۔ حضرت سلیمان علیہ السلام تک زمانہ آ ڳیا۔ حضرت سلیمان علیہ السلام کولوں وݙے وݙے جن ہن۔ اے جن آہدے، سرکار، میݙی برادری دے لوگ ہن، میں انہاں دی منت کیتی ہے، او وی انہاں وی کوشش کیتی ہے، نہ پھوترا لیفے خرما کٹیچے، نہ کھلے۔ بھائی توجہ، اڄ دی مجلس دا قیمتی جملہ، نہ پھوترا کھلے، نہ کٹیچا ہے۔ حضرت سلیمان علیہ السلام اپݨی نبوت دا پورا زور لائے۔ بھائی توجہ، بسم اللہ۔ حضرت سلیمان علیہ السلام اپݨی نبوت دا جݙاں پورا زور لا کھڑے، اسمان توں آواز آئی ہے، سلیمان، بے جا کوشش نہ کر، ایکوں اوہو کھلیسی جئیں ایکوں ٻدھا ہے۔ شاباش۔ بسم اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی۔ یا علی، یا علی۔ سائیں بسم اللہ، مولا سلامت رکھے۔ تہاݙے سمجھݨ دے صدقے سائیں۔ سارے ٻولو بھائی، عبادت شامل تھیو۔ حیدری۔ سبحان اللہ۔ اسمان توں آواز آئی ہے، بسم اللہ بھائی جان۔ اسمان توں آواز آئی ہے، سلیمان، بے جا کوشش نہ کر۔ بھائی جان، ایکوں اوہو کھلیسی جئیں ایکوں ٻدھا ہے۔ تہاݙی چپ دی قسم ہے، ایہا گفتگو جاری ہے جو مسجد دے وچ علی آئے۔ ہو ڳئی ہے میرے حصے دی مجلس۔ بسم اللہ۔ بسم اللہ۔ یا اللہ۔ ایہا گفتگو جاری ہے، بابا فیصل شاہ جی۔ بسم اللہ سائیں۔ جلال شاہ جی، ایہا گفتگو جاری ہے شہزاد، جو مسجد دے وچ علی داخل تھئے۔ ہݨ جن دی حالت اے ہے، کہیں لے مسجد دے اس کونے چ ویندا ہے، کہیں لے اس کونے چ ویندا ہے، کہیں لے اس کونے چ ویندا ہے۔ سرکار فرمائے، خیر ہیوی، کیوں بھڄݨ پئے ڳئیں؟ اے آہدے، سرکار ناراض نہ تھیوو تاں ایہو تاں ہائی جئیں ٻدھا ہائی۔ خوش تھئے کرو آل محمد دے فضائل سݨ کے۔ یا علی، یا علی، مجلس تے چپ دا جوڑ نہیں ہوندا۔ آل محمد دے اسرار، آل محمد دی معرفت کجھ نہ کجھ حاصل کیتی کرو۔ سب کجھ داد نہیں ہوندی، داد دعا تاں ٻہوں تھی ڳئی ہے۔ ہݨ میں کجھ دیر واسطے ݙو چار ایویں شعر سݨواوݨا چاہنا۔ اللہم صل علی محمد و آل۔ بابے شمیم شاہ صاحب ہوݨاں کوں تکلیف ہے، ہر ذاکر دعا منگدا پیا ہے، میں وی دعا کھڑا کریندا ہاں، مولا کلی صحت عطا فرماوے۔ او بھائی جان، اساں تاں ہیں گناہگار لوگ، ساݙی کیا اوقات ہے؟ بس اے تاں انہاں دا کرم ہے جو ساݙی دعا کوں رنگ چا لیندے ہن۔ پتہ نہیں ساݙی دعا، ہݨ میں اے کسر نفسی توں کم گھندا پیا، پتہ نہیں ساݙی دعا قبول تھیوے یا نہ تھیوے۔ تے جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ شاباش۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ سائیں، اللہ اکبر۔ ساݙی دعا اچ، بسم اللہ بابا، ساݙی دعا اچ اثر ہووے تے بھاویں نہ ہووے۔ تے جݙاں بی بی کہیں کوں دعا ݙیوے چا، مہربانی قدیر صاحب، جݙاں بی بی کہیں کوں دعا ݙیوے چا، شہزاد وحید عباس، تاں اوں دعا دا اثر کتنا تھیوݨا ہے۔ آغا صاحب، زبان بیان اچ مزید تاثیر عطا ہووے۔ ماشاءاللہ، چشم بددور۔ تے جݙاں بی بی کہیں کوں دعا ݙیوے چا، اوں دعا دا اثر کتنا تھیوݨا ہے، پکی آلیو۔ تہوں تاں آہدا پیاں، جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ میں آکھیا گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے ٻولو بھائی۔ اچھا سائیں، وڄا کے۔ جی، بسم اللہ قدیری صاحب۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ بابا شمیم شاہ جی، تہاݙا مجمع لفظاں دا قدردان ہے۔ زیدی صاحب دا ہک جملہ پڑھداں، شب عاشور حر دے دل، حر کوں آکھا ہے، حر کل کے ارادہ ہے؟ حر آہدے کل حسین دے نال جنگ کریسوں۔ مجلس اسے دی ہوندی ہے جئیں بندے دی توجہ ہوندی ہے۔ حر آہدے کل حسین دے نال جنگ کریسوں۔ دل آکھے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ شاباش، شاباش۔ اے ہے تیرا معیار، اس معیار تے آ کے سݨنا۔ دل آہدے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ حر آکھے کے مطلب؟ دل آکھے کل کل نہ کر، کل سے پہلے اپنی کل سیدھی کر لے۔ شاباش، شاباش، جملہ حالے نامکمل ہے۔ دل آکھے کل کل نہ کر، کل کل نہ کر، کل سے پہلے اپنی کل سیدھی کر لے۔ اگر کل سے پہلے تو نے اپنی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی۔ ہائے، ہائے، ہائے۔ تہوں آہدا پیاں، جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، دعا دا اثر ݙیکھیں بھائی، وت گناہگار کوں حر، اللہ اکبر، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ اور اڄ دی مجلس دا قیمتی شعر ہے جیڑھا میں تہاݙے گوش گزار کیتا ہے۔ میں کہ گفتگو سوچ کے فضہ دے نال کر۔ تساں سوچیندے رہ ویسو جو میں منبر چھوڑ ݙیوݨا ہے، اسی واسطے تہاݙی توجہ شرط ہووݨی چاہیدی ہے۔ میں پڑھدا کیا کھڑوتاں؟ گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ نسی کھڑا ہے جو توں چپ کر ڳیا ہیں۔ آؤ، آؤ صفدر عباس، مولا زندگی دراز فرماوے۔ امام حسین علیہ السلام دا نویکلا ذاکر ہے صفدر بھٹی صاحب۔ اجازت ہے سائیں؟ پڑھوں تہاݙے عقیدے دیاں ݙو چار ڳالھیں؟ اچھا۔ وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ ناں ہے میمونہ۔ مدینے دے بادشاہواں ناں رکھے فضہ۔ قبیلے دا ناں ہے نوبہ۔ تہوں حبشی نوبیا مشہور ہے۔ تے سیݨ دے برتن بیٹھی دھوندی ہئی، تے مدینے دیاں عورتاں طنز کر کے آہدین، فضہ، اساں سݨے جو توں بادشاہزادی ہاویں۔ ضمیر دے ظرف توں زنگ لہا کے آہدی اے، ہم تاں کوئی نہ، اتھاں آ کے بݨ ڳئی آں۔ ہائے، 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 ہائے۔ تساں یار کیوں نہیں وے ہلیندے؟ پچھلے کیوں عبادت وچ شامل کیوں نہیں وے تھیندے؟ سبحان اللہ۔ سارے جواب ݙیو نعرے دا۔ حیدری۔ سبحان اللہ۔ بسم اللہ سائیں۔ ضمیر دے ظرف توں زنگ لہا کے آہدی اے، ہم تاں کوئی نہ، اتھاں آ کے بݨ ڳئی ہاں۔ چلو تساں چنڳا سݨے چا، ہک جملہ ٻیا وی آہدا ہاں۔ ہم تاں کوئی نہ، اتھاں آ کے بݨ ڳئی ہاں۔ پکی آلیو، تخت تے بخت کوں یک لخت چھوڑ کے مدینے آوݨ لڳی ہے۔ پتراں پچھے، اماں کتھاں ویندے وے؟ بی بی آہدی ہے، اپݨے روحانی علاج واسطے مدینے ویندی پئی ہاں۔ بسم اللہ بابا، اپݨے روحانی علاج واسطے، بسم اللہ، اپݨے روحانی علاج واسطے مدینے پئی ویندی ہاں۔ پتر آہدن، اماں اساں پھردے ہیں، بادشاہت ساݙی ہے، تساں حکم کرو، اساں طبیباں کوں اتھائیں گھن آندے ہیں۔ پتراں دے منہ تے ہتھ ݙے کے آہدی ہے، چپ کرو، جتھاں میں ویندی پئی ہاں، اتھاں رسول ٹر کے آندے ہن۔ شاباش، شاباش، سبحان اللہ۔ تیرے سݨن دے صدقے بھائی جان۔ بسم اللہ سائیں، جتھاں میں ویندی پئی ہاں، اتھاں رسول ٹر کے آندے ہن۔ اچھا، پتراں پچھے، اماں، اے ہݨ تخت دا کے بݨسی؟ بی بی آہدی، سوال چنڳا ہے، میکوں دربار گھن ڄلو، اتھائیں جواب ݙیندی ہاں۔ بی بی دربار آئی ہے تے رعایا پچھا ہے، اے تخت دا کے بݨسی؟ اڄ دی مجلس دا جگ جملہ۔ بی بی جتی لہا کے تخت تے رکھی ہے۔ کوئی ہے جیندے عقیدے دے وچ گنجائش ہووے؟ بسم اللہ، بی بی جتی لہا کے، جملہ نامکمل ہے حالے، جتی لہا کے تخت تے رکھی ہے۔ پتر پچھدن، اماں، اے ہݨ جتی تہاݙی شاہی کریسی؟ بی بی آکھے، کوئی مسئلہ نہیں، جتی شاہی نہ کریسی۔ اگر کل کلاں کوں ایں جتی توں چنڳا بادشاہ مل ونڄے، ایں جتی کوں لہائے چا، اوکوں ٻلہائے چا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، بد گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ گفتگو سوچ کے فضہ دے نال کر۔ تھک کے نہ سݨنا بھائی، تھک کے نہیں سݨنا۔ اے مجلس ہݨ شروع تھئی ہے۔ ہݨے نال اگر توں تھک پیا ہیں تاں شام تک کیویں سݨسیں؟ گفتگو سوچ کے فضہ دے نال کر۔ صفدر کربلائی امتحان ݙیوݨ دا عادی ہے۔ متاں توں آکھیں بھئی امتحان اساں گھنسوں تے صفدر کربلائی چپ کر ویسی۔ لیکن ہک معیار ہیوی میݙا، میݙے شعراں کوں اپݨے عقل دی میزان تے تول۔ پنی منگی ہوئی داد صفدر کربلائی کݙاہیں گھدی نہیں۔ اگر مصرع تیرے معیار دا پورا ہووے تاں وت داد ݙیویں، وگرنہ چپ کر کے بیٹھا رہاں، میرا کوئی شکوہ کوئی نہیں۔ گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ ڳالھ غلام اکبر میں دنیا دی نہیں کیتی، میں کریندا پیاں آخرت دی ڳالھ۔ توجہ بھائی، کہ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ جݙاں پہنچاں قبر وچ تاں ادراک تھئے۔ فیصل شاہ جی سر چاویں بھائی جان، قبر دی ڳالھ کیتی میں، میں کہ جݙاں پہنچاں قبر وچ تاں ادراک تھئے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ شاباش، شاباش۔ سارے ہتھ چاؤ بھائی۔ میں راضی ہاں بھائی۔ اچھا سائیں۔ بھائی جان۔ بزرگاں حکم کیتا ہے جو ولا پڑھوں شعر۔ اے تاں جیویں بزرگ آہدے رہندن نا جو آسن قبراں تے پوسن خبراں۔ ہݨ توں جیویں کر ودا تیرے اختیار دے وچ ہے۔ او میں پہلی ڳالھ کیتی ہے نا جو کتاب دا حوالہ لوگ ضرور منگدے ہن۔ المیہ اے ہے بابا شمیم شاہ جی، لوگ بازار ونڄ کے خریداری کرݨ ونڄن نا تے کچریاں دیاں ریڑھی تے کھڑووے۔ اے ساݙا وی تجربہ ہے، تہاݙا وی، تساں ݙیکھ گھنا ہے۔ بندہ ہک کچری گھندا ہے نا، پوری ریڑھی کوں سنگھدا ہے۔ تے علی دے معاملے دے وچ توں اتنا اندھا تھی ویندا ہے۔ ہاں۔ بسم اللہ بھائی جان۔ جی بسم اللہ۔ سبحان اللہ۔ بسم اللہ، شعر مکمل کراں چا۔ یا علی۔ بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، اشارہ میکوں ݙیویں بابا او۔ ہاں، بسم اللہ۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، مجمع تاں تیݙا ہݨ جڑا ہے۔ جݙاں بی بی کہیں کوں دعا ݙیندی ہے، وت گناہگار کوں حر بݨا ݙیندی ہے۔ گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ غلام اکبر، ہک لفظ ہے کندھلی، اتھاں ٻولا ویندا ہے؟ نہیں ٻولا ویندا نا۔ کندھ کوں اساݙی سرائیکی زبان دے وچ بھائی جان کندھلی آکھا ویندا ہے، ٹھیک ہے، دیوار وی آکھا ویندا ہے۔ ڈھیر ساریاں، تہاݙا واسطہ کندھاں نال پیا وی ہوسی۔ نہیں پیا کندھاں نال؟ اساں پڑھݨ والے ہیں نا، ساݙا واسطہ ڈھیر سارا کندھاں نال پوندا ہے۔ ہاں، بسم اللہ۔ تے اے لفظ کندھلی ذہن اچ رکھ۔ تے صفدر بھٹی صاحب، کیا یاد کریسو بھئی صفدر کربلائی کیا پڑھ ڳیا ہے۔ 2 محرم کوں راہ روکا ہے جناب حر امام حسین علیہ السلام دا، تے 13 رجب کوں ہک کندھ، میں تہاکوں آکھی کھڑوتاں، اڄ دی مجلس دا قیمتی شعر، سالاں بعد حاضری ہوندی ہے تے شعر اگر ضائع تھی ڳیا تاں وت معافی ہیوے۔ ہک کندھ، دیوار کندھلی، 13 رجب کوں راہ چھوڑا ہائی۔ ٹھیک ہے، اتھاں راہ روکا ویندا پئے تے اتھاں راہ ݙتا ویندا پئے۔ جیڑھا بندہ جملاں دی ذاکری پسند کریندا ہے، میں انہاں ݙوہاں راہواں دے وچوں، فیصل شاہ جی، اپݨا ہک راہ بݨائے۔ ہݨ جیڑھا راہ میں بݨایا ہے، پتہ نہیں توں اوکوں کیویں سݨدا ہیں۔ بھائی پوری توجہ، گفتگو سوچ کے فضہ دے نال کر، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے، اے فرشتاں کوں در تے کھڑا ݙیندی ہے۔ جݙاں پہنچاں قبر وچ تاں ادراک تھئے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ اور امام فرمائے، حر میݙے راہ توں ہٹ، میں اوندا پتر ہاں جیکوں کعبے دی کندھلی وی راہ ݙیندی ہے۔ او بندہ مجلس وچ آیا ہی نہیں جیڑھا ایں شعر تے نہیں آیا۔ سارے جواب ݙیو نعرے دا۔ بسم اللہ۔ اے ہݨ میرے معیار تے آ کے ٻولے ہیوے نا۔ بسم اللہ بابا۔ اچھا، ولا ہی پڑھدے ہیں، مجال ڳئے۔ ساراں دا روح ہے، ولا پڑھوں شعر۔ مرگ۔ مر کے ڳئے ہیں قبر وچ تاں ادراک تھئے، کتنا فائدہ علی دی ولا ݙیندی ہے۔ اور امام فرمائے، حر میݙے راہ توں ہٹ، میں اوندا پتر ہاں جیکوں کعبے دی کندھلی وی راہ ݙیندی ہے۔ تساں جناب عباس دے نویکلے مرید ہیوے، تے ہک شعر جناب عباس دا پڑھاں چا الیسیں۔ میں آکھے، رعب، رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ۔ ٻیٹھے ہیوے یا اٹھی ڳئے ہیوے؟ رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ۔ میں تہاکوں آکھا ہے نا، میں پنی منگی داد نہ گھنساں، اتھوں والی داد گھدی نہیں میں اوہا داد۔ رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ ݙو شعر بغیر تشریح دے پڑھدا پیا ہاں۔ پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے۔ سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ ساکوں پرکھݨ دا ݙا آندا نا بھائی جان۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، آخری ترائے شعر، دعا تے اجازت۔ کہیں دے ٻجھے دے ہوئے ݙیوے دا اے فیض ہے، سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ فیصل شاہ جی، ابتدا دے وچ ہک میں لفظ پھوترا ݙسا ہے، تے ہک لفظ ہݨ میں ݙساں چا، ٻوہارا لفظ استعمال کیتی کھڑوتا ہاں۔ ٻوہارا ساݙی تہاݙی سرائیکی زبان دے وچ خجی دے خوشے کوں آہدن، جتھاں پنڈ کھڑوندی ہے۔ تے جیویں اشارے تساں سمجھیندے وے نا، پنڈ دا حوالہ وی آوے پکی آلے تے تساں چپ کر ونڄو۔ اشارہ جیویں تساں سمجھیندے وے نا، ایویں کوئی نہیں سمجھیندا۔ شعر پڑھاں؟ رعب اتنا ہا غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ میں آکھیا باغ کوں چھوڑ کے طوطے کنتے ونڄن، پنڈ کھڑوتی ہے ہالیں ٻوہارے دے وچ۔ نوھے سمجھے، نوھے سمجھے، پچھے رہ ڳئے ہیوے۔ بسم اللہ۔ حیدری۔ دل کھول کے اچا بول کے جمانے دا سخی حسین کے صدقے میں زندگی برات پائے گا، پنج نعرہ، پنجتنی، سوا لکھ نعرہ ہے۔ بس دعا ݙیندا پیاں۔ آخری شعر، دعا تے اجازت۔ زندگی رہ ڳئی تے انشاءاللہ ضرور حاضریاں تھیسن۔ بابا فیصل شاہ صاحب، تہاݙا اے اہتمام قبول ہووے اور قبول ہے۔ بابے انہاں کوں کلی صحت عطا ہووے۔ او کن دے مالک ہن، انہاں کوں اختیار ہے، او سب کجھ کر سڳدے ہن۔ ٹھیک ہے سئیں، رعب اتنا ہے، رعب اتنا ہے غازی دے نعرے دے وچ، پاݨی چپ کر کے کھڑ ڳئے کنارے دے وچ۔ کہیں دے ٻجھے ہوئے ݙیوے دا اے فیض ہے، سوجھلا ڳول گھنداں اندھارے دے وچ۔ اور میں آکھے باغ کوں چھوڑ کے طوطے کنتے ونڄن، پنڈ کھڑوتی ہے ہالیں ٻوہارے دے وچ۔ شعر بغیر تشریح دے پڑھدا پیاں، پنڈ کھڑوتی ہے ہالیں ٻوہارے دے وچ۔ میں آکھے دل وی فطرس دے وانگوں اݙردا ویندے، کہیں ہوا بھر ݙتی ہے غبارے دے وچ۔ جیڑھا بندہ شعر سݨݨ والا بندہ ہے۔ یا علی، یا علی۔ بس، عبادت ہک حصہ مکمل ہو ڳیا۔ صرف 2 یا 3 منٹ میرے والے پاسے ݙیکھو۔ لکھ فضائل پڑھے ونڄن، سمندر بہا ݙتے ونڄن فضائل دے۔ ہک بی بی ہے جیکوں ساݙے فضائل دے نال کوئی سروکار نہیں۔ اوں بی بی the ہکا حسرت ہے جو حسین کوں کوئی رووے۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ معصوم کول پچھا ڳیا، بابا فیصل شاہ جی، ہیں مولا تہاݙے جد کوں کیویں رووں؟ معصوم فرمائے، غریباں دا قصہ ہے، جیویں تیݙا دل آکھے توں اونویں رو۔ سائل آہدے، مولا، اے ہائے کر کے رووں؟ اگر تساں ایہو جملہ ہی سمجھ گھدا، میرے حصے دی عبادت مکمل تھی ویسی۔ صفدر بھٹی صاحب، سائل پچھے، ہیں مولا، اے ہائے کر کے رووں؟ معصوم فرمائے، جو ہائے کر کے رونا ہے تاں اے اصغر دی ماں دی سنت ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صرف اڳلا مجمع نہیں، سارے عبادت ہی شامل تھیوو نا۔ ہر بندہ تاں روندا ہی نہیں یار۔ مقدراں والی اکھ، نصیباں والا بندہ حسین کوں روندا ہے۔ اے پوری دنیا نہیں، رووݨ واسطے تاں صرف تساں ہی کٹھے تھئے ہیوے نا۔ جو اگر ہر بندہ روندا تاں وت علی دی دھی شام کیوں ونڄے؟ او میں صدقے تھیواں۔ سائل پچھے، ہیں مولا، تے اگر کوئی بندہ نہ رو سڳے، روضہ خوان پڑھدا پیا ہوندا ہے، تے کجھ بندے بے نیازی چا کریندے ہن، اگر کوئی بندہ نہ رو سڳے تاں کیا تساں اوکوں بد دعا کریندے وے؟ سݨسیں معصوم دا جواب۔ معصوم فرمایا، اساں بد دعا نہ کریندے، بلکہ اساں اوندے حق دے وچ وی دعا کریندے ہیں۔ چلو، جتنی دیر مجلس وچ ٻیٹھا رہے، سوچیندا تاں رہیا ہوسی، ایݙے وݙے گھر کوں لٹا کیوں ہنے، ایݙے وݙے گھر کوں بھا کیوں لائی ہنے۔ اللہ اکبر۔ بسم اللہ۔ ایݙے وݙے گھر کوں لٹا کیوں ہنے، ایݙے وݙے گھر کوں بھا کیوں لائی ہنے۔ ہو ڳئی میݙے حصے دی عبادت۔ ترائے سر تے ہک ݙاڑھی جیڑھی وقت توں پہلے سفید ہو ڳئے ہن۔ سوال بݨدا ہے، صفدر کربلائی، تھوڑی تشریح وضاحت دے نال ݙس۔ کتنے سر؟ میں آکھیا ترائے سر۔ علماء مقاتل لکھا ہے، جیڑھے وقت توں پہلے سفید تھی ڳئے ہن۔ توں ہائے نہ کریں، تیݙا اپݨا نصیب۔ پہلا سر محمد دی اکلوتی دھی بتول دا سر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جیڑھا وقت توں پہلے سفید ہو ڳئے۔ تے تھیا سفید کیویں ہے بابا شمیم شاہ جی؟ بی بی کوئی ملکاں دا سفر نہیں کیتا، شہراں دا سفر نہیں کیتا، بلکہ ہک محلے توں ٻئے محلے تک بھی نہیں ڳئے۔ بس 25 قدم ڳئی ہے تے 25 قدم ولی ہے۔ جݙاں ولی ہے، شام والی سائݨ ڳل لا کے آہدی ہے، اماں، فدک دا ایݙا ارمان؟ بی بی رو کے آہدی ہے، فدک دا ارمان نہیں، تیݙے بھرا دے ڳل تے خنجر ݙیکھ آئی ہاں۔ اللہ اکبر۔ مولا انہاں آوازاں تے رحم فرماوے۔ تیکوں بازاریں ݙیکھ آئی ہاں، تیکوں درباریں ݙیکھ آئی ہاں۔ اللہ اکبر۔ ہو ڳئی میرے حصے دی عبادت۔ ݙوجھا سر بڑے حوصلے دے نال، میرا اللہ میکوں توفیق ݙے تے انہاں کوں طاقت عطا کر جو اے سمجھ سڳن۔ ݙوجھا سر جیڑھا وقت توں پہلے سفید تھئے، ہولے ہولے آہدا ہاں، ہک دھی اپݨے بابے کوں خط لکھا ہا، تہاݙی توجہ ہی کوئی نہیں، تے خط دے سرنامے دے اتے اے پہلی سطر لکھی ہوئی ہئی۔ تے پتہ ہی کیا لکھا ہویا ہئی؟ بی بی آہدی ہے، بابا، اے اوں بیمار دا خط ہے جیڑھی وقت توں پہلے ٻڈھڑی تھی ڳئی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اے میں جناب عباس پڑھدا پیا ہامی نا، میں آکھیا چلو ہک جملہ آکھاں چا۔ تریجھا سر پکی آلیو جیڑھا وقت توں پہلے سفید ہو ڳئے۔ خون رووݨ والا آہدا جیندی شہادت ہے۔ فرمیندن، جݙاں میرے چاچے عباس زین چھوڑی ہے نا، اس ویلے میری پھپھی دا سر سفید ہو ڳئے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ کوئی ایݙے خوش تھئے ہنی جناب عباس دے لاوݨ تے، جݙاں جناب عباس زین توں لتھا ہے نا، ہک شامی ٻئے شامی کوں آہدا ہے، میکوں راہ ݙیو، میکوں راہ ݙیو، میں کوفے ابن زیاد کوں مبارکباد ونڄ ݙیناں جو حسین قتل تھی ڳئے۔ اے آہدے، تیکوں پتہ ہی کوئی نہیں، عباس لتھا ہے، حسین تاں حالے زندہ کھڑا ہے۔ اے آہدے، اگر عباس لہہ ڳئے تاں سمجھ ونڄو حسین مر ڳئے۔ عباس دا لہݨا آل محمد دی موت ہے۔ اللہ اکبر۔ ہو ڳئی توجہ تہاݙی؟ بس آخری سطر، بسم اللہ۔ ہر بادشاہ معصومین دی زریاں دے اتے سونے چاندی گھن کے ڳئے۔ نادر بادشاہ، ایران دا بہت بڑا بادشاہ، بھاویں جو اتنا ظالم تے اتنا مطلق العنان بادشاہ ہا، سونے تے چاندی دے اٹھ لݙ کے، بابا شمیم شاہ جی، بس آخری ڳالھ ختم پیا کریناں، سونے تے چاندی دے اٹھ لݙ کے کربلا پہنچے۔ کاریگراں کوں آہدے، ادھا سونا صبر دے پروردگار دی قبر تے لاؤ، ادھا سونا وفا دے پروردگار دی قبر تے لاؤ۔ ایکوں رات کربلا ڳئی فیصل شاہ جی، ایندے خواب دے وچ جناب عباس آئے ہن۔ اے ہی ڳالھ میں کیتی ونڄاں اتھائیں۔ اے میں ہتھ ٻدھی کھڑوتا ہاں۔ اے ولا ولا غلام غلام دا تذکرہ نہ کیتا کرو۔ اساں جناب عباس کوں اونویں منݨا ہے، ساکوں جیویں حسین ݙسا ہے۔ اساں جناب عباس کوں اوں نہیں منݨا جیویں جناب عباس حسین دے سامݨے پیش تھئے۔ بھائی توجہ، مجلس دا قیمتی جملہ ہاوے۔ بسم اللہ، جناب عباس کوئی غلام غلام دا تذکرہ نہ کیتا کرو ولا ولا۔ اونویں منو جیویں حسین بادشاہ ݙسا ہے۔ نادر بادشاہ کوں اتھائیں رات آ ڳئی ختم۔ ایندے خواب دے وچ جناب عباس آئے ہن۔ رو کے آہدے ہن، نادر بادشاہ، میں تیرا شکریہ ادا کریناں جو توں سونے تے چاندی دے اٹھ لݙ کے کربلا آیا ہیں، لیکن ہک مہربانی کر، جیڑھا میݙے حصے والا سونا ہے نا، او ہی میݙے سردار دی قبر تے لا۔ اللہ اکبر، بسم اللہ، بسم اللہ۔ ختم ہو ڳئی میری حصے دی عبادت۔ جیڑھا میݙے حصے والا سونا ہے نا، او ہی میݙے سردار دی قبر تے لا۔ نادر بادشاہ پیراں تے ڈھہہ پئے، صفدر بھٹی صاحب، تے آہدے، مولا میں ڈھیر سارا سونا گھن آیاں، ݙوہاں قبراں تے سونا لڳ ویسی۔ جناب عباس رو کے فرمیندے، نادر بادشاہ، اگر ݙوہاں قبراں تے سونا لڳ ڳیا، قیامت تائیں پتہ نہ لڳسی نوکر دی قبر کیڑھی ہے، سردار دی قبر کیڑھی ہے۔